تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 548. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 540.